بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کولوں روایت ہے، حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے، ترائے خوبیاں جس شخص تے پاتیاں ونڄن، اللہ تبارک و تعالیٰ قیامت دے ݙیہاڑ اینکوں اپݨی رحمت دے سائے وچ جگہ عطا فرمیسن اور اونکوں جنت وچ داخل فرمیسن۔ کمزوریں دے نال نرم برتاؤ کرݨ، والدین دے نال مہربانی دا معاملہ کرݨ اور غلام دے نال اچھا سلوک کرݨ۔ رواہ الترمذی۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما کولوں روایت، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، قیامت دے ݙیہاڑ شہید کوں آندا ویسی، کوئی حساب کتاب واسطے کھڑا کر ݙتا ویسی۔ ول صدقے کرݨ والے کوں سݙیا ویسی، اونکوں وی حساب کتاب واسطے کھڑا کیتا ویسی۔ ول لوکیں کوں آندا ویسی جو دنیا مختلف مصیبتیں، تکلیفیں مبتلا رہن۔ انہاں واسطے نہ میزان عدل قائم تھیسی، نہ انہاں واسطے کوئی عدالت لائی ویسی۔ ول انہاں تے اجر انعام اتنے وسائے ویسن جو او لوک دنیا وچ عافیت تے رہن۔ ایں بہترین اجر انعام کوں ݙیکھ تے تمنا کرݨ لڳسن جو انہیں دے جسم دنیا وچ قینچی نال کٹ ݙتے ونڄن ہا۔ اور ایں تے او صبر کرن ہا، جیویں انہاں لوکاں کوں انعام ملے، اساکوں ایویں انعام ملے ہا۔ رواہ الطبرانی۔ حضرت محمود بن لبید رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جب اللہ تعالیٰ لوکیں نال محبت فرمیندن تو انہاں کوں مصیبت سٹ تے ازمیندن۔ جیڑھا بندہ صبر کریندے، اوندے واسطے صبر دا اجر لکھ ݙتا ویندے۔ جو بے صبری کریندے تے اوندے واسطے بے صبری لکھ ݙتی ویندی ہے۔ ول او پٹیندا تے روندا رہندے۔ مسند امام احمد۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، اللہ تعالیٰ دے کولوں ہک شخص واسطے ہک بلند درجہ مقرر ہوندے، لیکن او اپݨے عمل دے ذریعے ایں درجے تک نہیں پہنچ سڳدا۔ تو اللہ تعالیٰ کوں اینجھے چیزیں یعنی بیماریاں، پریشانیاں وغیرہ اچ مبتلا کریندا رہندے۔ دنیا تے اوکوں ناگوار گزردین، حتیٰ کہ او ان ناگواریں دے ذریعے اوں درجے تک پہنچ ویندے جتھاں رب چاہندے۔ رواہ ابو یعلیٰ۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندے اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہما روایت کریندے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، مسلمان جݙݨ وی کہیں تھکاوٹ، بیماری، فکر، رنج، ملال، تکلیف، غم دے نال دوچار ہوندے، حتیٰ کہ اگر او کنڈا وچ لڳ ویندے تو اللہ تعالیٰ اوندی وجہ کولوں اوندے گناہیں کوں معاف فرما ݙیندے۔ حضرت بخاری شریف۔ دعا فرماؤ، اللہ تبارک و تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ آمین۔ آمین۔ یا اللہ۔ اعف عنا واغفر لنا وارحمنا۔ لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. ربنا افرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. آمين. اللهم صل وسلم وبارك.